علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ سفر کریندے پئے ہیں تے نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی ݙسیندے ہیں۔ روز دی خار راجدھانی دے وچ کیا ہے اڄ، اے وی تہاکوں ݙسوں۔ اڄ راجدھانی دیاں جیڑھیاں وݙیاں خبراں ہن، سب توں وݙی خبر جیڑھی آکھو، او تاں ہیوے بانی پی ٹی I Imran Khan صاحب تے بشریٰ بی بی کوں 190 ملین پاؤنڈ کیس دے وچ اڄ سزا سݨائی ونڄݨی ہے۔ اے تاں نہیں آکھ سڳدے کہ سزا سݨائی ونڄݨی ہے، اڄ کیس the فیصلہ آوݨے۔ لیکن ٻہوں سارے جیڑھے تجزیہ نگار ہن، او ایں ڳالھ تے متفق ہن، اے ڳالھیں کریندے پئن کہ شاید ایں کیس دے وچ عمران خان صاحب کوں تے بشریٰ بی بی کوں سزا سݨا ݙتی ویسی۔ تے انہیں خدشات دا اظہار پاکستان تحریک انصاف وی کریندی پئی ہے، بلکہ عمران خان صاحب دا اپݨا بیان وی آ چکے ٹویٹر دے اتے، او وی ایہو کجھ لکھدے پئن کہ شاید انہاں کوں ایں کیس دے وچ سزا سݨا ݙتی ویسی۔ بہرحال، 11:30 وڄے فیصلہ ہے۔ پہلے ترے واری عدالت نے مؤخر کیتے کیس the فیصلہ۔ سب توں پہلے 23 دسمبر کوں سݨایا ونڄݨا ہا، ول 6 جنوری کوں سݨایا ونڄݨا ہا، ول 13 جنوری کوں آکھیا ڳیا ہا کہ سݨیسوں 13 جنوری کوں، ول مؤخر کر ݙتا ڳئے 17 جنوری۔ اڄ 11:30 وڄے the time ݙتا ڳئے۔ ݙیکھو اڄ کیا فیصلہ آندے۔ فیصلہ ݙوجھی پاسوں مذاکرات دی ڳالھ وی چلدی پئی ہے۔ کل جیڑھی کمیٹی ہے پاکستان تحریک انصاف دی تے حکومت دی کمیٹی، او کل ملین تے پی ٹی I نے کل اپݨے تحریری مطالبات وی ݙے ݙتن۔ انہاں مطالبات دے اتے وی مختلف ڳالھیں چلدیاں پئن۔ پی ٹی I نے اے آکھ ݙتے کہ انہاں نے جیڑھے تحریری مطالبات پیش کیتن، اوندے وچ جوڈیشل کمیشن دا جیڑھا انہاں دا مطالبہ ہے کہ ݙو کمیشن بݨائے ونڄن 2017 دے انکوائری ایکٹ دے تحت، او اگر کمیشن نہ بݨائے ڳئے تے ول اے مذاکرات جیڑھا ہے اڳوں تے نہ چلسن، اے مذاکرات جیڑھا ہے رک ویسن۔ تے حکومت دی طرفوں اے آکھیا ڳئے کہ 7 ورکنگ ڈیز دے وچ جیڑھا ہے او پاکستان تحریک انصاف دے جیڑھے تحریری مطالبات ہن، اوندے اتے اپݨا ولدا ݙیسن، جواب ݙیسن۔ ہݨ 7 ورکنگ ڈے توں مراد اے ہے، اڄ اگر پہلا ورکنگ ڈے اساں کنسیڈر کروں تاں اڄ جمعہ ہے، کل ہفتہ تے اتوار چھٹی، او ورکنگ ڈے نہ ڳݨیاں ویسن۔ ول ہک ݙینہہ اے تے اڳلے جیڑھا ہن 5 ݙینہہ، او 6 ݙینہہ، سوار، منگل، بدھ، جمعرات، جمعہ، 5 ݙینہہ۔ تے ستواں ݙینہہ جیڑھا ورکنگ ڈے ہوسی، او ہوسی اڳلا سوار۔ اے آندا سوار نہ، اوں کنے اڳلا سوار جیڑھا ہے، او ستواں ورکنگ ڈے ہوسی۔ سوار دی شام کوں ولدا ݙیون یا منگل کوں ول شاید کوئی میٹنگ تھیوے، ہو سڳدے اڳلے سوار میٹنگ تھیوے۔ اوندے وچ انہاں نے ولدا ݙیوݨے۔ حکومت کیا ولدا ݙیندی ہے، کیا جواب ݙیندی ہے، اے تاں اوں ویلے پتہ لڳسی۔ لیکن مسلم لیگ نون دے رہنما رانا ثناء اللہ صاحب نے رات شاہ زیب خانزادہ دے پروگرام دے وچ ٻہہ کے جیڑھا ڳالھیں کیتن، انہاں توں تاں اے تاثر ملیے کہ شاید حکومت جیڑھا ہے، اے جیڑھا کمیشن بݨاوݨ دا مطالبہ ہے، اے تسلیم نہ کریسی۔ کیونکہ رانا ثناء اللہ نے گفتگو جیڑھی کیتی ہے ایں قسم دی کہ جی اے جیڑھا مطالبہ کریندے پئن، اے مطالبہ اگر اے درخواست سپریم کورٹ وچ ویسی تاں سپریم کورٹ اے درخواست رد کر ݙیسی، کیونکہ انہاں نے 9 مئی دے حوالے نال جیڑھا مطالبہ کیتے کہ جی عمران خان صاحب دی گرفتاری دے جیڑھے معاملات ہن اوندے اتے تحقیقات کیتی ونڄے کہ گرفتاری کیویں تھئی ہے تے کیڑھے عوامل ہن تے کیا۔ انہاں نے کہ ایں معاملے دے اتے تاں سپریم کورٹ آلریڈی سو موٹو نوٹس جیڑھی ہے اس کو نوٹس گھن چکی ہے۔ گڈ ٹو سی you والا جیڑھا سارا جملہ ہا میڈیا دے اتے آیا ہا، او وی اوں از خود نوٹس دے جواب دے وچ آیا۔ انہاں دا اشارہ جسٹس ریٹائرڈ عمر عطا بندیال دے حوالے نال ہا کہ جیڑھے ویلے عمران خان صاحب گرفتار تھئے ہن تے اوندے بعد از خود نوٹس گھدا ڳیا تے خان صاحب کوں پیش کیتا ڳیا سپریم کورٹ دے حکم دے اتے۔ انہاں کہ اے معاملہ تاں تقریباً جیڑھے انہاں نے ٹی او آر بݨا کے ݙتن، اوندے وچ بہت سارا ڳالھیں ایہو جیہاں ہن جیڑھیاں ناقابل عمل ہن۔ او انہاں تے عمل درآمد ممکن کوئی نہیں۔ ایں ڳالھوں حکومت نے تاں اپݨا اے ہک آکھو حکومتی اہم ذمہ دار شخصیت ہن رانا ثناء اللہ، انہاں دی گفتگو تاں ایویں ڄاپدے شاید حکومت جیڑھا ہے انہیں کوں بݨا کے نہیں ݙیندی۔ کمیشن جیڑھا ہے منگدے پئن۔ ایں توں علاوہ جیڑھی ٻی وݙی خبر ہے، او پاکستان نے اڄ ہک اپݨی سیٹلائٹ روانہ کرݨی ہے خلا دے وچ۔ پاکستان دی پہلی خود ساختہ سیٹلائٹ ہے جیڑھی چین دے تعاون دے نال سپارکو نے از خود تیار کیتی ہے، تے اے سیٹلائٹ جیڑھی ہے اے خلا دے وچ ونڄ کے پاکستان دے جیڑھے موسمی حالات ہن انہاں دا جائزہ گھنسی، تجزیہ کریسی تے ایں حوالے نال زراعت کوں مدد ملسی تے خاص طور دے اتے جیڑھے موسمی آفات آندن، فلڈ آندن، انہاں حوالے نال وی ٻہوں سارا ڈیٹا فراہم کریسی اے سیٹلائٹ۔ تے اے وی اڄ روانہ تھیوݨی ہے، ایندے بارے وچ وی تہاکوں شام کوں مزید آگاہ کریسوں۔ جیڑھی ٻی وݙی تے اہم خبر ہئی، او ہئی میڈرڈ، یعنی موریتانیا توں سپین ونڄݨ والی جیڑھی ہک کشتی ہئی، او کل اوندے بارے چ اطلاع ہئی کہ اوندے وچ 86 لوگ ہن، 86 چوں 66 لوگ جیڑھے ہن، چار لوگ ٻݙ ڳئے ہن تے انہاں دے وچ 44 پاکستانی وی شامل ہن۔ انہاں 44 پاکستانیاں دے وچوں جیڑھے 12 لوگ ہن، انہاں دا تعلق گجرات نال آ، گجرات دی تحصیل کھاریاں دے کجھ گاؤں ہن، ڈھولا، تے باقی انہاں ایں حوالے نال جیڑھا ہے جیڑھا خبراں آئن گجرات وچوں، کھاریاں وچوں، او اے ہن کہ اے لوگ 4 مہینے پہلے اتھوں روانہ تھئے ہن تے انہاں دی کشتی 12، 13 ݙینہہ پہلے سݨݨ وچ آئے جو سمندر وچ ونڄ کے کھڑی کر ݙتی ڳئی ہے تے لواحقین کولوں پچھوں پیسے دی ڈیمانڈ کیتی ویندی رہ ڳئی ہے۔ پیسے نہ ݙیوݨ تے اسمگلر کشتی کوں سمندر دے وچ کھڑا کر ݙتے تے لوگیں کوں مرݨ کیتے چھوڑ ݙتا ڳئے۔ خبر ایجنسی دے مطابق کشتی جیڑھا ہے او سمندر وچ کھڑے رہوݨ دے بعد ٻݙ ڳئی ہے تے صرف 26 لوگیں کوں بچایا ونڄ سڳیے۔ کشتی 2 جنوری کوں موریتانیا توں اسپین دو روانہ تھئی ہے۔ اے جیڑھی خبر آئی ہے۔ وزارت خارجہ نے کشتی حادثے وچ پاکستانیاں دی اموات دے اتے کرائسس مینجمنٹ یونٹ کوں فعال کیتے تے پاکستانیاں کوں مدد فراہم کرݨ واسطے ٹیماں کوں وی روانہ کر ݙتا ڳئے۔ اسپین وچ پاکستان دی سفیر آکھیے جو مراکش حکومت 10 پاکستانیاں دے ناں ݙتن۔ اے دوستو، اے پہنچ آئے ہیں۔ ترقیاتی کم جیڑھا تھیندا پیا، اوں حوالے نال حالی تک جاری ہے، حالی کم تھی نہیں سڳیا۔ بہرکار لڳا کھڑے، کوشش کریندا پئے۔ کشتی دی اپڈیٹ we تہاکوں ݙے ݙتی سے، اے کم دی اپڈیٹ we تہاکوں نال نال ݙیندے ویندے ہیں۔ اے کم چکی کھڑن مالکا، ݙیکھو کݙاں تک مکمل کریندن۔ امید ہے کہ ہݨ کم نیڑے لئی ودن، کم کوں چھکن۔ اگر اے کم جلدی کر گھندن، تاں ول توقع ہے کہ اڳلے ہفتے ݙاہ وار دے وچ اے روڈ جیڑھا ہے کھول ݙتا ویسی۔ لڳدا ایویں کہ ٻہوں سارا کم جیڑھا ہے مارکے نے چھک گھدے، کم کر گھدے۔ تے ساکوں وی ݙاہ ونڄݨے تے ذرا ہݨ اے کم تہاݙے سامݨے چھکی کھڑن۔ سری نگر ہائی وے ہے، سری نگر ہائی وے دا کم تقریباً نیڑے لڳا ودے، انڈر پاس بݨ چکے۔ تے ہݨ آخری ٹچنگ ݙیندے پئن سائیڈیں تے۔ اے ہݨ اساں سری نگر ہائی وے توں خیابان سہروردی اتے آ ڳئے۔ جی دوستو، اڄ میں تہاکوں راجدھانی دی کہاݨی دیاں ترے خبراں ݙسین۔ انہاں خبراں دی اپڈیٹ جیڑھی ہے، آندی رہسی، اے وی تہاکوں ݙیندے رہسوں، تے نال نال جیڑھا کم دی اپڈیٹ روزانہ ݙیندے ہیں، اے وی ݙیسوں۔ تے اڄ دے ولاگ کوں اتھائیں ٹھپیندے ہیں۔ ویندے ویندے ارداس اوہا کریساں کہ جیڑھا ولاگ ہے، ایکوں شیئر لازمی کرو۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں یوٹیوب تے شیئر کیتی ونڄو، کمنٹ کیتی ونڄو۔ اگر تساں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں ایکوں سبسکرائب وی کر چھوڑو۔ اگر فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک دے تے وی آپشن ہے کمنٹ دا وی، لائک the وی تے شیئر دا وی۔ تساں اپݨی پروفائل تے شیئر کرو، اپݨے پیج تے شیئر کرو، کہیں گروپ دا حصہ ہو تاں اوندے وچ وی شیئر کر سڳدے ہو۔ تے نال نال ایکس دے اتے اگر تساں پہنچ ڳئے ہو، ٹویٹر دے اتے تہاݙی رسائی تھی ڳئی ہے، تاں اوندے اتے وی آپشن موجود ہے ری پوسٹ کرݨ دا، ہک ری پوسٹ وی کر سڳدے ہو، کمنٹ وی کر سڳدے ہو تے لائک we کر سڳدے ہو۔ شام کوں ول ملسوں۔ شام تک اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں ݙیو اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔